የዚህን ኡማ የመጨረሻውን ትውልድ ሊያስተካክለው የሚችል ነገር የለም ኢላ ማ አስለሐ አወለሃ የመጀመሪያዎቹን ያስተካከላቸው ቢሆን እንጂ ይላል። በሌላ ዘገባ ወይም በሌላ ቅራአ ላ የስሉሑ አኺሩ ሃዚሂ ልኡመ ኢላ ቢማ ሰሉሐ ቢሂ አወሉሃ የዚህ ኡማ የመጨረሻው ትውልድ ሊስተካከል አይችልም የዚህ ኡማ የመጀመሪያዎቹ ትውልዶች በተስተካከሉበት ነገር ቢሆን እንጂ። هذا هو المهم ወሳኙ ነገር ይሄ ነው። እኛ ልንስተካከል የምንችለው ቢማ صالح به الصحابة ሰሓባዎች በተስተካከሉበት። ጌታችን አላሁ ስብሓነሁ ወተዓላ እንዲህ ይላል فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فإن آمنوا بمثل ما آمنتم به إن أنت بأمنات شبت مساسي كامنوا فقد اهتدوا برقتن كتتنون من قرت مرتوال. شوفوا الحل شفتم الحل مفتيو ينو مالتنا فإن آمنوا يميامنوا كهنا بمثل ما آمنتم به إن أنت بأمنات شبت مساسي. طيب በሰለፎች በቀደምቶች በሰሃባዎች በታቢዒዎች በአትባዑ ታቢዒን በእነሱ ባመኑበት ካመንን ፈቀድ እህተደው ቀድ እህተደይና ተመርተናል ማለት ነው። ቀናውን መንገድ ተመርተዋል ረቡል ዒዘቲ ወልጀላል። طيب تريد الهداية መመራት ትፈልጋለህ? أنت على حيرة من أمر الناس من اختلافهم ሰዎች መለያየታቸው መወዛገባቸው መባላታቸው አሳስበዋል? ነገሩ አለብሃል? من مرق اللبه أؤمن بما آمن به الأولون يمجمّر وتشوفان من بث أمن إذن اهتديت إذا نيت مرتها لك أدتنكم منك وألسنتنا من أقوام كمسلمون جوستم كمسلمون جوستم الله يقرر كان يسويش لنورن يميقبع أقام من دنو بيان الحق لهم حقا للناس مبررا ودعوتهم إلى الله ودع الله مدارت هنا مفتين لا ادعاء الوحدة معهم كان السقع عندنا البلومة موقتها يدلم لا السكوت عن باطلهم كباطلات شزم بلو راساتشون ما شاشت يدلم هذا تقرير بالناس سوتشن ما تاللنو سوتشن مجودنو. الحل هو دعوتهم إلى التوحيد وتحذيرهم عن الشرك دعوتهم إلى السنة وتحذيرهم عن البدعة ورد توحيد مدارت كشرك ما استنقق ورد سنة مدارت كبدعة ما استنقق. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ثم أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تعالى بقيتاتشن بالله سبحانه وتعالى فقاد بلن ساعت የምንተዋወስበት ርዕስ የሚሆነው اتباع منهج المتقدمين
طريق المتقدمين منهج السلف የቀደምቶችን የድሮዎችን የሰሃባዎችንና የታቢዒዎችን የጥንቶቹን መንገድ መከተል ወደነሱ መመለስ ግዴታ መሆኑን በዚህ ኡማ ላይ የወረደበት ለሆነው በላእና ፈተና ለተለያዩ መከራዎች መፍትሄ መሆኑን ከጀነት መንገዶች ውስጥ አንደኛው መሆኑን የምንዳስስበት ይሆናል ማለት ነው። ወደ ጥንቶቹ መመለስ ማለት ምን ማለት ነው? እንደሚታወቀው ኡመት እስላም ብዙ ፈተናዎች ብዙ መከራዎች ተጋርጠውበታል። ፍትነቱል እክትላፍ ወተፈሩቅ የመለያየት ያለ መግባባት ፈተና ተጋርጠውበታል። ወፍትነቱ الشركيات والمحدثات በድን ስም የሚፈጸሙ የሆኑ ሽርክ እንዲሁም በድን ስም የገቡ የሆኑ ቢድዓዎች እነዚህ ፈተና ናቸው። ወፍትነቱ الضعف የሙስሊሙ መድከምም ትልቁ ፈተና ነው። የሙስሊሞች መድከም ቁጥራቸው በዝቷል፣ ኃይላቸው ግን አንሷል። وفتن كثيرة تعرضت لهذه الأمة في هذا العصر إن أمة يقدموا بزي ساعات الجيب بتاع بزو فتنا وتشالوا لزيو اللو فتنا بتشين ومفتيه الرجوع إلى منهج السلف وده قدمتش من قد من بلس عند النسو ما هون النسو يبلا يندهونو تيبلا ينهون زند قطراتشو أنسو تنكرا عندهونو انت نكر زند الله رب العزة والجلال الله مكشتواتشوال أودسواتشوال رسول الأمين صلى الله عليه وسلم مسكروا الله تشوال كالنسو لمهون ولا النسو من ملس أسفلقا ولا قدمتوش من ملس على اللبن ولا النسو نملس قزياتشن آخر الزمان نو مجرشوا قزيلين هلنو شراتشن نقل مع أول الزمان يمجمروا وتشقار الناس تساشروا ተግባራችን ወደ መጀመሪያዎቹ ሊመለስ ይገባል። ኢማም ማሊክ አንድ ወርቃማ ንግግር አላቸው። ምን ይላሉ? لا يصلح آخر هذه الأمة إلا ما أصلح أولها የዚህችን ኡማ የመጨረሻውን ትውልድ ሊያስተካክለው የሚችል ነገር የለም إلا ما أصلح أولها የመጀመሪያዎቹን ያስተካከላቸው ቢሆን እንጂ ይላል። በሌላ ዘገባ ወይም በሌላ قراءة لا يصلح آخر هذه الأمة إلا بما صلح به أولها የዚህ ኡማ የመጨረሻው ትውልድ ሊስተካከል አይችልም የዚህ ኡማ የመጀመሪያዎቹ ትውልዶች በተስተካከሉበት ነገር ቢሆን እንጂ هذا هو المهم ወሳኙ ነገር ይሄ ነው። እኛ ልንስተካከል የምንችለው ቢማ صلح به الصحابة صحابዎች በተስተካከሉበት القرآن اللي أصلح بين الأوس والخزرج يصلحنا أوسنا خزرج አንድ ያደረጋቸው ቁርአን ያስተካከላቸው ቁርአን እኛን ሊያስተካክለን ይገባል። አውስና خزرج ከመቶ ዓመት ጦርነት በኋላ ወንድማማች ያደረጋቸው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዐለይሂ ሱና እኛንም አንድ ሊያደርገን ይገባል። በዛ ሰዓት የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዐለይሂ በሚላኩ ሰዓት ብዙ ፈተናዎች ነበሩ። ሴት ልጅ በህይወቷ ትቀበር ነበር። ظلم በደል የተሰራጨበት ሰዓት ነበር። አስካሪ መጠጥ የተሰራጨበት ሰዓት ነበር። ባዕድ አምልኮ የተሰራጨበት ሰዓት ነበር። የሰው ልጆች በስርዓት አልባነት የሚኖርበት ህይወት ነበር። أصلحهم القرآن والسنة ከአላህ ዘንድ የተወረደው ቁርአን የነብዩ መመሪያ አስተካከላቸው። እኛንም ያለ አስተካክለን ይገባል። لا يصلح آخر هذه الأمة إلا ما أصلح أولها የዚህችን ኡማ የመጨረሻውን ትውልድ የመጀመሪያዎቹን ያስተካከላቸው ቢሆን እንጂ ሌላ የሚያስተካክላቸው መድኃኒት የላቸውም ይላሉ። طيب መድኃኒታችን መፍትሄያችን ወደ ቀደምቶች መመለስ መሆኑን ልንገነዘብ ልናውቅ ይገባል። ቀደምቶቻችን ማለት የዲን አባቶቻችን፣ ሞዴሎቻችን፣ ተምሳሌቶቻችን ናቸው። ጌታችን አላህ ተባረከ ወተዓላ ወደ እነሱ መመለስ እንዳለብን
መንገዳቸውን መግባት እንዳለብን አዘውናል። ከነዚህ ቁርአናዊ አንቀጾች ውስጥ የተወሰኑትን ላውሳ። يقول الله تعالى في كتابه الكريم ጌታችን አላህ تبارك وتعالى بتكبروا قالوا እንዲህ ይላል ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا ومن يشاقق الرسول መልእክተኛውን የሚቃረን ሰው ረሱሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጋር የሚጋጭ ሰው ومن يشاقق الرسول መልእክተኛውን የሚፋለም ሰው ሱናቸውን የሚቃረን ሰው من بعد ما تبين له الهدى ቀኑ መንገድ ከተብራራለት በኋላ ከተገለጸለት በኋላ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና ፍንተው ያለ መንገድ ነው። የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም تركتكم على المحجة البيضاء ليلها كنهارها فانتو بالا من قال لنا تياتشو يركض ليلة دكانو ما يلي اللبت ما يلي مالتنا من قالوا يا برانو مبراتهم قرآن حديثنا تركتكم على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك راسون يتفا يتمم بيهون انجي كزي من قرأ يزنبل مال رسول صلوات ربي وسلامه عليه. طيب ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى كانوا من قرأ كتبر الرلة بوالا ملك تنيون يمكرني هنا سوالا ويتبع غير سبيل المؤمنين كمؤمنوش من قرأ وجه هنا اللي لا من قرأ مكتل. ما المراد بالمؤمنين هنا؟ المؤمنون بمعنى الزيغا يتفلقوا النمانة شو المؤمنون الأولون من الصحابة من المهاجرين والأنصار يمجمر وجه مؤمن وش مالتنا صحابة وجه مهاجر وجه أنصار مالتنا ويتبع غير سبيل المؤمنين كقدمتوش منقل كمجمر وجه أمان وجه منقل وجه ليلا منقل مكتل كقدمتوش كتنتوشو أملكاكت ليلان أملكاكت أيدولوجي مفلق. طيب من دينه مدارشو نوله ما تولى ودزو ربة النظر والله أهسا ونصله جهنم الناس قبوا والله وساءت مصيرا جهنم دقمو من بلشوا يكفات نتشال رب العزة والجلال. شوف كقدمتوش منقر ليلان منقر مكة إنما تعادك هو دخول النار أشاد مقباتنا نوله ما تولى ونصله جهنم بزربت النزر ولن ودى جهنم من كتوهلن على رب العزة والجلال لأنه اتبع غير سبيل المؤمنين كأمان يوش من قرر جليلا من قرر ميكتلو كأمان يوش استساسب جليلا استساسب ميكتلو كقدم دوچو كتن دوچو من قرر جليلا من قرر ميفلقو شلزين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. إتشانقت ستور دالت مؤمنون إنما نتشو صحابة وش نتشو صلوات رب نعم رضوان الله عليهم. هذه الآية الأولى يمجمر القرآن انكتهين قدمت وشن مكة لندال لبني ميقفافا. الآية الثانية ولتنا القرآن انكز يقول الله تعالى في كتابه الكريم قلتشن الله سبحانه وتعالى اندهلا فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق. فإن آمنوا بمثل ما آمنتم به أن أنت بأمنا تشبت تمساسي كامنوا فقد اهتدوا برقدن كتتنون من قرت مرتوال. شوفوا الحل شفتم الحل مفتيوين مالتنا فإن آمنوا يمنوا كهنا بمثل ما آمنتم به أن أنت بأمنا تشبت تمساسي. طيب بس بسلفوش بقدمتوش بصحابوش بتابعيوش بأتباع التابعين بالنسو بأمنوا بتكامن فقد اهتدوا قد اهتدينا تمرتنا المالك كأنه من قرت تمرتوا على رب العزة والجلال. طيب تريد الهداية من مرات تفلق له أنت على حيرة من أمر الناس من اختلافهم سوت من لا يتاتشو من وزاقباتشو من بالاتاتشو أساسبوهن نقروا واللبهن من مرق اللبه أؤمن بما آمن به الأولون يمجمروا تشوفان من بث أمن إذن اهتديت إذا نيت مرتها لك أدتنقون منك
فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا فرقتم تمروا على رب العزة والجلال فقدمتوا شؤمنة يامنوا كهنة تمرتوال نعم فإن تولوا ودعوا عليهم يميلوا كهنة يميزوروا كهنة أشفرا كالوس فإنما هم في شقاق فلينت لنا يالوت النجي سوتش على رب العزة والجلال الله النجي سوتش يبكهل فسيكفيكهم الله وهو السميع العليم الله النجي سوتش قداتشون يبكهل الله أواكي سميعه نجتانونا هذه الآية الثانية ولتنجي قرآن انكتهينو ديناتشن أمنتاتشن سنمقباراتشن مهابراوي تندراتشن هيوتاتشن هلو نقراتشن لابد أن يكون مرتبطا بالأولين كقدم تشقار يتساسر مون اللبن كجزيو قام من نكاير مون اللبنم كبوتا قام من نكاير مون اللبنم نفاسو أيرو سكاير من نكاير مون اللبنم دين نو دين دقمو قديم نو تنتاوي نو كقدم تشقار للناس تساسروا ميقبا هذا في أمر الدين بدين قداي أما في أمور الدنيا أمرها واسع فالدنيا قداي لك هنا نقروا سفينوا مالتنو نعم الآية الثالثة سستنجي قرآن انكس قتتشن الله سبحانه وتعالى اندهلت قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين قل محمد ويبلا بلاتشو هذه سبيلي أدعو إلى الله إيشي من قدنش بلاتشو سبيلي إيه سبيلي ملو قال من دنو سينغولار يبالال ومن ألا يهونا قالنو سبيلي يعني من قد سبيل الله واحد يا الله من قد عندنا ليس هناك سبل ብዙ መንገዶች ወደ አላህ የሚያዳርሱ መንገዶች የሉም ወደ አላህ የሚያዳርሱ መንገድ አንድ መንገድ ሰቢሊ እቺ መንገድ ነሽ በላቸው ያቋም መግለጫ ነው አድዑ ኢላላህ ወደ አላህ እጣራለሁ የአላህ መንገድ ወደ አላህ ነው የሚጣራው የአላህ መንገድ ወደ ግለሰብ አይደለም የአላህ መንገድ ወደ ፖለቲካ አይደለም የአላህ መንገድ ወደ አሰቢያ ወደ ብሔርተኝነት ወደ ወገንተኝነት መጣራት ወደ ስሜት ወደ ልቦለድ ወደ ተለያዩ ሰዎች ዝንባሌ አመለካከታቸው ላይ አይደለም ኢላላህ ወደ አላህ እጣራለሁ الدعوه الى الله ادعو الى الله ወደ አላህ እጣራለሁ በላቸው طيب على بصيره በእውቀት ላይ ሆኜ الدعوة إلى الله تحتاج إلى علم إلى بصيرة أي إلى علم وحجة وبرهان وده الله مدارت من يسفل لقال بصيرة يسفل لقال بصيرة مالتنا هو العلم النافع والعمل الصالح تكامي هنا أوكد ملك أمسرة مالتنا الحجة والبرهان والدليل ما سرجا مالتنا أدعو إلى الله وده الله ترى له على بصيرة باوكت ليوني بما سرجا ليوني بصيرة يسفلقال مالتنا طيب سوي شو وزاق مكسبوا اسألهم عن أدلتهم عن برهانهم سلما سرجاتشو طيقاتشو إذا كان يدعو إلى شخص ودهنا سو كوني هنا قلسا ميتارو أو إلى حزبية ويمود وقنتجنة كونا ميتارو أو إلى سياسة ويمود بوليتيكا كونا ميتارو أو يدعو إلى يعني أناس معينين يصفوا أو يزن الحق بهم ودا توسلوا سوش كونا ميتارو هذا يدعو إلى الهوى هذا يدعو إلى سبيل الشيطان إيه ودا الشيطان من قرن ميتارو أما الدعوة إلى الله يدعون من الله إلى الله ودا الله ميتارو سوش كالله ودا الله ميتارو كالله ودا الله ميتارو مالتنا يستدلون بآيات الله لماذا؟ لإثبات حق الله يا الله الحق لما راقت بالله القرآن انقسم ما سرجا يا قال الله اندي على قال رسول الله يا الله من التنين دالو تري وديتنا ودا الله تري وديتنا ودا رسول صلى الله عليه وسلم كيدنا منشو من الله كالله سبحانه وتعالى يعني المصدر صافي منشو بتعام سجدت على منشنو يترى منشنو أنت وامت مدى تتكفل ترت على منش يفلقال الشقوام يمرت سؤال لرلم دي هينيو طرونه هينيو طرار اللم لمن نسوها مدى تتسلم يفلق نسوه ما رجع ما جيت كفلق على بصيرة بما سرجع لهون ميتارو سوج وديت ميتارو أدعو إلى الله على بصيرة
በእውቀት ላይ ሆኜ ወደ አላህ እጠራለሁ በላቸው። አና ወመን ተበዐኒ እኔን የሚከተሉኝ ኢላ የውም ልቅያማ ቅያማ ቀን ድረስ። ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሳሊፉን ለና የአላህ መልእክተኛ ቀደምት ናቸው። እሳቸውን መከተል አለብን፣ ሞዴል አድርገን መያዝ አለብን። ረሱሉል አሚን ዐለይሂ ሰላቱ ወሰላም የእኛ ተምሳሌት ናቸው። ለቀድ ካነ ለኩም ፊ ረሱሊላሂ ኡስወቱን ሐሰነ በእርግጥም ለእናንተ በአላህ መልእክተኛ መልካም ምሳሌ ሞዴል አድርጋችሁ ልትይዙ ይገባል፣ ምሳሌ ያላችሁ አለ። ሊመን ካነ የርጁላህ ወልየውመል አኺር አላህን ለሚፈልግ ሰው፣ አላህን በጥሩ ሁኔታ መገናኘትን ለሚፈልግ ሰው፣ የነገው የቀብሩ ለሚያሳስበው ሰው፣ ወልየውመል አኺር የቂያማ ቀን የሚያሳስበው ሰው የአላህ መልእክተኛ ሞዴል አድርጎ ሊይዛቸው ይገባል፣ በሁለንተናቸው በሁሉ ነገራቸው። طيب ምን አለ ረቡል ዒዘቲ ወልጀላል? ቀጥተኛው መንገድ ቁል ሀዚህ ሰቢሊ አንድ መንገድ ነው። አድዑ ኢለላህ ወደ አላህ ነው ጥሪው። ዐላ በሲራ በማስረጃ ላይ ነው። አነ ወመን ተበዐኒ ተጣሪውም ረሱሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተከታዮቹም እስከ ቅያማ ቀን ድረስ ወደ አላህ ነው የሚጣሩት በማስረጃ ላይ ሆነው። ቀጣዩስ ወሱብሓነላህ ለአላህ ጥራት ይገባው። ወማ አነ ሚነል ሙሽሪኪን እኔ ከአጋሪያኖች አይደለሁም በላቸው። እቺን አንቀጽ በደንብ አድርገን ተመዓውን እናድርጋት፣ ተደብሩ እናድርጋት። ሹፍ ወሱብሓነላህ ለአላህ ጥራት ይገባው። ወማ አነ ሚነል ሙሽሪኪን እኔ ከአጋሪያኖች አይደለሁም በል መልእክት አስተላልፍ፣ አቋምህን ግለጽላቸው። طيب በመጀመሪያ ደረጃ አንድ መንገድ ሊኖረን ይገባል። አንድ መንገድ ብቻ ነው ለዚህ ኡማ መፍትሄ የሚሆነው። አንዳንድ ሰዎች ምን አሉ? ኡመተል እስላም ብዙ መከራዎች አጋጥመውታል፣ ጠላት በዝቶበታል። ኡመተል እስላም ሙስሊሞች ደክመዋል። ስለዚህ የተለያየ ታርጌት ያለው የተለያየ አመለካከት ያለው ጀማ ይፈጠርና ይሄኛው በዚህ ታርጌት ይሄዳል፣ ጎል እንለዋለን። ይሄኛው ደግሞ በሌላ ተኽጢጥ መስመር ይዞ ይሄዳል፣ ጎል እንለዋለን። ብቻ እስልምናን ይርዳ። ይሄኛው ጀማ ደግሞ ሌላ አይዲዮሎጂ ይዞ በዛ ይሄድ፣ ጎል እንለዋለን። ብቻ እስልምናን ይርዳ ብለው የሚያስቡ ሰዎች አሉ። የተለያዩ ጀማዎች በዝተው በተለያየ አመለካከት ላይ በተለያየ አይዲዮሎጂ ላይ መጓዛቸው እስልምናን የሚረዳ መስሎ የሚታያቸዋል። በል هذا خذلان للأمة الإسلام ኡመተ الإسلام የሚዋረድበት መንገድ ነው ይሄ። ብዙ አይነት አመለካከት፣ ብዙ አይነት ጥሪ፣ ብዙ አይነት ጀማዓ፣ ብዙ አይነት ግሩፕ፣ ብዙ አይነት አንጃ ሲበዛ ኡመተ الإسلام አቅሙ ይደክማል። መፍትሄ አይሆንም ይሄ። ሰቢሊን የተባለው ለይሰ ሁናክ ሱቡል ጀማዓቱ ላ ጀማዓት አንድ ጀማዓ እንጂ ብዙ ጀማዓ አይደለም ማለት ነው። አንድ አይነት ፍክር ሊኖረን ይገባል ማለት፣ አንድ አይነት ኢትጃህ አመለካከታችን ጋያችን አንድ ሊሆን ይገባል ማለት ነው። طيب ወሱብሃንአላህ ቀጣዩ ምንድነው? ከዚህ ከቀጥተኛው መንገድ ያፈነገጡ ሰዎች አሉ፣ ከቀጥተኛው መንገድ የተዘነበሉ ሰዎች አሉ። እነሱ ላይ ምንድነው አቋም ሊኖረን የሚገባው? ወሱብሃንአላህ ወማ አነ ሚነል ሙሽሪኪን ለአላህ ጥራት ይገባው፣ እኔ ከሙሽሪኮች አይደለሁም። ወማ አነ ሚነል ሙሽሪኪን እኔ ከአጋሪያኖች አይደለሁም፣ በአላህ ላይ ከሚያጋሩ ሰዎች በፍጹም አይደለሁም። ኡመተል ኢስላም ኢዛ ኩና ኑሪድ ኢላ ዐዝ አጅዳዲና ወአባኢና ወሰለፊና ወደ ቀደምቶቻችን ክብር፣ ታላቅነት፣ ልዕለ ኃያልነት መመለስ ከፈለግን ይህንን የቁርአን መርህ መከተል አለብን። ወሱብሃንአላህ ወማ አነ ሚነል ሙሽሪኪን ለአላህ ጥራት ይገባው፣ እኔ ከሙሽሪኮች አይደለሁም። ይህን ግልጽ ማድረግ አለብህ። አንተ ከሙሽሪኮች አለመሆንህን ግልጽ ማድረግ አለብህ። ቀጥተኛውን መንገድ ይዣለሁ፣ ጠይብ ተበራ መጥራትም አለብህ በጎን። ሁናከ ሙሽሪኩን ምን ዳኺል ልሙስሊሚን ወሚን ኻሪጅህም ከሙስሊሞች ውስጥም ከሙስሊሞች ውጭም በአላህ የሚያጋሩ ሙሽሪኮች አሉ። ወስፋቸው ማጋራት የሆነ ሙሽሪኮች አይደለም፣ ይሄ ሌላ መስአላ ነው፣ መስአላ ኡኽራ። ሙሽሪክ የሚለው ወስፍ ይሆናል፣ ሕክምም ይሆናል። እኔ ሕክም እየሰጠው አይደለም፣ ወላኪን ምን ባብ الوصف ከገለጻ አንፃር ከሙስሊሞች ውስጥም ከሙስሊሞች ውጭም በአላህ የሚያጋሩ አሉ። ከነዚህ ሰዎች ላይ ሊኖረን የሚገባ አቋም ምንድነው? በያኑል ሐቅ ለሁም ሐቅን ለነሱ ማብራራት፣ ወዳዕወቱሁም ኢለላህ ወደ አላህ መጣራት ነው። ይሄ ነው መፍትሄ። ላ ኢድዓኡል ወሕደቲ መዐሁም
ከነሱ ጋር አንድ ነን ብሎ መሞገት አይደለም። لا السكوت عن باطلهم ከባጢላቸው ዝም ብሎ ራሳቸውን ማሻሻት አይደለም። هذا تغرير بالناس ሰዎችን ማታለል ነው፣ ሰዎችን መሸወድ ነው። الحل هو دعوتهم إلى التوحيد وتحذيرهم عن الشرك، دعوتهم إلى السنة وتحذيرهم عن البدعة. ወደ ተውሂድ መጣራት ከሽርክ ማስጠንቀቅ፣ ወደ ሱና መጣራት ከቢድዓ ማስጠንቀቅ፣ ይሄ ነው ሐሉ መፍትሄው ነው። አይ ኡመተል ኢስላም ብዙ መከራዎች አሉበት፣ የውጭ ጣላት አለበት፣ የውስጥም ጣላት አለበት። እነዚህ ሰዎች በአላህ ቢያጋሩም ሽርክ ቢሰሩም ቢድዓ ቢሰሩም አንድ ነን፣ ችግር የለውም። ላባስ የሚያለያየን ነገር የለም። ሚሊዮን የሚሆኑ አንድ የሚያደርጉን ነገሮች አሉ። ሽርክ ቢድዓ እያል መለያየት የለብንም። هذا خذلان ይሄ የመዋረዳችን መንገድ አንደኛው ነው። ሽርክ ኡመተል ኢስላምን ኃይሉን ያደከመው ቢድዓ የበላይነታችንን የነጠቀን ሁለት መንገዶች እነዚህ ናቸው። ሽርክና ቢድዓን እስካልተውን ድረስ እንደ ቀደምቶች ልንከበር ልንላቅ አንችልም። ወሱብሃንአላህ ወማ አነ ሚነል ሙሽሪኪን እኔ ከሙሽሪኮች አይደለሁኝም በላቸው። هذه الآية الثالثة. الآية الرابعة أردتني القرآن انكس قدمتش مكة القديتا مهون كميدكم وسط. يقول الله تعالى قدتشن الله تبارك وتعالى قدمتش أموك هشتاتشوان بالله نموك هشت كفل لقد قدمتش مكة الألب. يقول الله تعالى محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة. الآية أكمل الآية. محمد رسول الله صلى الله عليه وسلم محمد يا الله من التنيناتشو والذين معه النزياك نبي محمد صلى الله عليه وسلم قال له تبالدر وجهه أشداء على الكفار بكهري الله يبرتوش ناتشو على الله تبارك رحماء بينهم بمككر بالتزازنون ناتشو على رب العزة والجلال أشداء على الكفار. شوفوا إلى سماتهم بهرياتشو مقلتاتشو من دنو أشداء على الكفار بكهري الله يبرتو ناتشو بأقاري الله يبرتو ناتشو رحماء بينهم بمككلاتشو يمتزازنون ناتشو. لو رجعنا إلى سير الأولين ودقدمتوش تاريخ من لسه لمن الملكت يسحبوچون قتلواچو يمتو يتابعيوچن يتبعوا التابعين تاريخاتهم من الملكت لوجدنا سيرا عطيرا مملوءا بالتراحم ارس برس متزازن مردادات يتمولابت እጅግ በጣም ጣፋጭ የሆነ ታሪክ እንመለከታለን። لذلك عزوا لزين الله ያላቃቸው لذلك أثنى الله عليهم لزين الله يمكششوا. طيب أما نحن اليوم بخلاف ذلك أولنا بزي تقارننا رحماء على الكفار أشداء فيما بينهم. شفتوا من الوصف رحماء إيش على الكفار كهذه الليل يميزنوا أشداء فيما بينهم እርስ በርሳቸው ደግሞ ጠንካራ የሆኑ ትውልድ ነው የተፈጠረው بخلاف الصحابة በሰሃባዎች ተቃራኒ أما الصحابة أشداء على الكفار የበላይነታቸው ጠንካራነታቸው በካህዲያን ላይ رحماء بينهم በመካከላቸው ይተዛዘናሉ። እንደዛ ከሆነን ወደ ሰለፎች ታሪክ ከተመለስን እነሱን ከተከተልን እነሱ ደረሱበት መድረስ እንችላለን። بل كذب عليه رسول الأمين صلوات ربي وسلامه عليه آخر الزمان لا يمته رجل جاء في آخر الزمان آخر الزمان لا يمت عند سؤال بقدمت الشراء مساسي النسراء يا هم صحابة أدرى له النبي صلى الله عليه وسلم هو ليس صحابي يدلم آخر الزمان لا يمت عشانه قن يا هم صحابة أدرى له لا إله إلا الله صحابة له أجر 50 منكم بلو سيلو نبي صلى الله عليه وسلم كان أنت وسط يا 50 سو أجر له بلو سينجر أو منهم له كان السو يا 50 سو أجر له مالتنا وندي قال بل منكم كان أنت
የሰሃባዎችን ደረጃ ፈضላቸውን ታውቃላችሁ። لهم فضل كبير ትልቅ ደረጃ አላቸው። مع ذلك اخر الزمان ላይ عند اشتداد الفتن ፈተናዎች በሚበዙበት ሰዓት የቀደምቶችን መንገድ አጥብቆ መያዝ የእሳትን ፍም እንደመጨበጥ በሚከብድበት ሰዓት ሱናን አጥብቆ የያዘ ሰው የ50 ሰሃባ አጅር አለው። طيب الشداء على الكفار رحماء بينهم በካህዲያን ላይ ብርቱ በመካከላቸው የሚተዛዘኑ እንደዚህ መሆን አለብን ማለት ነው። በመካከላችን የምንነቋቆር ከሆነ ለካህዲያን አዛኝ የምንሆን ከሆነ አሁንም የሁሌም የበታች ነው የምንሆነው። ሁሌም የበታች እንሆናለን። አንድ ሰው አለ ካህዲያኖች ጋር ለስላሳ ነው፣ ካህዲያኖች ጋር ጓደኛ ነው፣ ለካህዲያኖች ያዝናል። በእንደውም ባህላቸው ሲደርስ እንኳን አደረሳችሁ ይላል። ይሄ ከመሆኑ ጋር ሙስሊሞች ላይ ያለው አቋም ግን ብርቱ ነው። ሙስሊም እሱ ሙስሊም ነው፣ ወንድሙ ላይ ግን ጠንካራ እርምጃ ነው የሚወስደው። هو مسلم يبغض اخاه المسلم مسلم ነው፣ ወንድም ሙስሊሙን ይጠላዋል። هو مسلم يكره اخاه المسلم يدابره ለሙስሊም ወንድሙ ጀርባ ይሰጣል። لا يرحمه አያዝንለትም بل يخذله ያዋርደዋል። هذا هو سبب ضعف المسلمين የሙስሊሞች መርከም ምክንያቱ ይሄ ነው ማለት ከዚህ የተነሳ ለካህዲያን የሚያሽቃብጥ ትውልድ ሙስሊሞች ላይ ጠንካራ ብርቱ የሆነ ትውልድ ተፈጠረብን። بل في كثير من القرى من اهل البدو ብዙ ገጠራማ ቦታዎች ላይ حتى في الامصار والقرى ከተማዎች ላይ ሳይቀር ራሳቸውን ወደ እስልምና ያስጠጉ ሙስሊም ነን ባዩት ከካህዲያን ጋር በመመሳጠር ሙስሊሞችን የሚያጠቁበት የሚያስሩበት የሚያንገላቱበት ብዙ አጋጣሚ አለ። هم مسلمون لكن يظاهرون الاعداء ሙስሊሞች ናቸው ለጣላት ረድተው ሙስሊሞች ላይ ጥቃት የሚያደርሳሉ። ومما يؤسف له በጣም የሚያሳዝን እዚህ ወሎ ላይ አንድ ቦታ ሰላት الجمعة አይሰገድም። ጁምዓ ሰላት አይታወቅም። የተወሰኑ ወንድሞች ጁምዓ ሰላት እንጀምር ብለው ሲነሱ ሙስሊሞቹ ከካፊሮቹ ጋር ባንድ ተመካከሩና ሰላት الجمعة መሰገድ የለበትም ብለው አስቆሟቸው፣ አሳሰሯቸው። ተሰግዶ ያቀብ ከማን ጋር ሆኑ? مع الاعداء مع اعداء الاسلام ከሙስሊሞችና ከኢስላም ጠላቶች ጋር ሆኑ። هذا هو سبب الخذلان. طيب ليلانيوم يقول الله تعالى ديلا والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم. والسابقون الأولون يمجمروا أدامي رب العزة والجلال من المهاجرين والأنصار ንብረታቸውን ገንዘባቸውን ቤተሰቦቻቸውን ጥለው ከመካ ወደ መዲና የተሰደዱ እነዛ አንሷሮችም ከሀብታቸው ከንብረታቸው ከቤተሰባቸው ሙስሊም ወንድማቸውን መርጠው ወደው የረዷቸው የተቀበሏቸው አለ። والذين اتبعوهم بإحسان እነዛም እነዚህን ቀደምቶች ሙሃጅሮችና አንሷሮችን በመልካም የተከተሉት طيب رضي الله عنهم الله ወደደላቸው። ألا ترضون أن يرضى الله عنكم الله እንዲወደላችሁ አትወዱምን? بلا ترضون ትወዳላችሁ። ስለዚህ ቀደምቶችን ተከተሉ። አላህ ያሞካሻቸው አላህ የወደደላቸው እነማን ናቸው? والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان النزام سلفوችን በመልካም የተከተሉ طيب በነቲጃ ውጤቱ ምንድነው? رضي الله عنهم الله ወደደላቸዋል። يعني أفضل عطاء على وجه الأرض በምድር ገጽታ ላይ ትልቅ ስጦታ ማለት رضا الله ወደደ። ከዚህ በለጠ የለም። طيب الله እንዲወደህ የቀደምቶችን የጥንቶችን መንገድ መከተል رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات إيه بتشارلم النسم كالله ودوان
የአላህን ወዕድ የአላህን ቃል ቀጠሮ ወአደ ለሁም ጀናት አላህ ጀነቶችን አትክልቶችን አዘጋጅቶላቸዋል። طيب تجري تحتها الأنهار ከበታቾቿ ጅረቶች የሚፈሱባት የሆነች አትክልት አለች። ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر አይን ያላየው ጆሮ ያልሰማው በሰው ልጅ ልብ ላይ ውል ብሎ ማያት ተድላ ፍስሃ ጸጋ አለ በጀነት ውስጥ የማይቋረጥ ነዒሙን ዳኢም ዘላለም ዝንተ ዓለም ጸጋ ታይመንበት ሀገር ያንን አላህ አዘጋጅቶላቸው خالدين فيها أبدا ذلك الفوز العظيم آخر الآية من الله تبارك وتعالى ذلك الفوز العظيم تلك الدل تلك سكيت مالته هنا على سلطاني مالته هنا يبلاينت مالته هنا سكيت مالته هنا لوط مالته هنا ثقافة مالته هنا حضارة مالته هنا ذلك الفوز العظيم هنا تلك الدل هنا تلك سكيت على رب العزة والجلال عندنا سو سكيت بمسلو فاشن مكتل عندنا سو سكيت بمسلو على الديس عملك أكدتشر مرة قبل الفوز العظيم اتباع سبيل الأولين تلك ونسكت الدل ما نتقدم دوتشر من قر مكتل. طيب وكذلك بقرآن بتشا سيون بحديث قدم دوتشر مكتل مرغوب فيه. يقول النبي صلى الله عليه وسلم يا الله ملكتني صلى الله عليه وسلم انديه له خير الناس قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم ثم يجيء قوم تسبق شهادة أحدهم يمينه ويمينه شهادته. يا الله ملكتني صلى الله عليه وسلم من له كسوه له مرت سو كسوه له بلاد سو مالت قرني بني كفل الزمن يالو سووش ناتشوالو رسول صلى الله عليه وسلم بني كفل الزمن يالو سووش خير الناس بشهادة خير الناس ألا وهو النبي محمد صلى الله عليه وسلم كسوه له بلاد مالت مرت سو مالت بنبي سعاد يالو سووش ناتشو الصحابة وش ناتشو كذا من ثم الذين يلونهم كذاب قتلواتشو يميمتون ثم الذين يلونهم كذاب قتلواتشو يميمتون سوست كفل الزمن صحابة تابعيوج أتباع التابعين النزي مالك خير الناس كسوه اللو بلا جهون سوت بشهادة خير الناس عليه الصلاة والسلام. طيب كزمنا ثم يجيء قوم كزموا على سوت شمت اللو تسبق شهادة أحدهم يمينا ياندات شو مسكر محلاون ميكدم ويمينه شهادته መሐላው ደግሞ ምስክሩን የሚቀድም ተከላይ መልእክቱ በዘፈቀደ የሚያወሩ ማለት ነው። ለንግግራቸው ቦታ የማይሰጡ ማለት ነው። ሲፈልጉ ይምላሉ፣ ሲፈልጉ በውሸት ይመሰክራሉ፣ ሲፈልጉ በውሸት ይምላሉ። እንዲህ አይነት ሰዎች ይመጣሉ። ይሄን የአላህ መልእክተኛ አለይሂ ሰላም من قديم زمان መጥቷል ተናግረዋል። የአላህ መልእክተኛ قبل 1000 سنة ከአንድ ሺህ ዓመት በፊት ነው የተናገሩት። ሰዎች ይመጣሉ يستحلون الحر والحرير ዝሙትን ሐላል የሚያደርጉ ሐርን ሐላል የሚያደርጉ والمعازف የሙዚቃ መሳሪያን ሐላል የሚያደርጉ ሰዎች ይመጣሉ ብለው ከአንድ ሺህ ዓመት በፊት የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናገሩ። ይሄው ዛሬ ተከስቷል። ይሄንን ሐላል የሚያደርጉ መጥተዋል። ዝሙትን ሐላል ማድረግ ማለት ምን ማለት ነው? የአላህ መልእክተኛ ይላል አልዓይናን ተዝኒያን ሁለት አይኖች ዝሙት ይፈጽማሉ። ቃለ ወዚናሁማ النظر የአይን ዝሙቱ መመልከት ነው። በአሁኑ ሰዓት ላይ ዝሙትን በአደባባይ የሚፈጽሙ ሰዎች አሉ። በቴሌቪዥን على شاشة التلفاز بتلفزيون سكرين ላይ على الموقع التواصل الاجتماعي በመገናኛ ዘዴዎች ላይ በአደባባይ ዝሙት ይፈጽማሉ። كيف ተቋቁላ እስልምናን ለማስተማር ብላ ሚንበር ላይ ተቀምጣ እሷ አጠገቧ ሚንበር ላይ ተቀምጦ هو مسلم وهي مسلمة እሱ መሐመድ ነው እሷ ፋጢማ ነች ሙስሊም ናቸው ዲስከስ ተብሎ እስልምናን ሊያስተምሩ አጅነቢ ነች እየተመለከታቸው
ቺፕስቲክ ላፕስቲክ ተቀብታ እስልምና ልታስተምር መጣች هذا زنا ይሄ ዝሙት ነው ባለንደውም የልበሱሃ ይነካታል ይጨብጣታል ምንም ችግር የለውም ይዘይራታል በአደባባይ በቴሌቪዥን ስክሪን ላይ ዲን ጠፋ ማለት ይሄ ነው ዲንን ለማስተማር ነው ግን ዲንን ነው እያፈረሱ ያለው በሙስሊም ሚዲያዎች ላይ ይታያል ሚዲያው የሙስሊም ሚዲያ ነው የሚቀርበው ግን እስልምናን ማይወክል ነገር ነው የአኽሩ ዘመን ምልክት ነው አማ ሰሃባዎች እንኳን ሴትን በአደባባይ አፍጦ መመልከት ይቀርና እንኳን መንካት ይቀርና የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወዐላ አሊሂ ወሰህቢሂ ወሰለም አንሳሮች ጋር ቃል ሲገቡ في اول الاسلام እንግዲህ መጀመሪያ ገና መካ ላይ በነበሩበት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም 70 ምናምን ሰሃባዎች ከመዲና መጥተው ነብዩን ወደ መዲና ለመውሰድ ቃል ሲገቡ በይዓቱል ዐቀባ الثانية ሁለተኛው በይዓቱል ዐቀባ ተብሎ የሚጠራው ላይ ሴትም ወንድም ነበር ይመጡ ወንዶቹ بايعوا النبي صلى الله عليه وسلم على أن لا يشركوا بالله شيئا ولا يزنون ولا يقتلون أولادهم إلى آخره والله لا يقروا زمود لا يبتغوا لجاتشون بهيوت لا يقلوا قال قبوا إلى آخر البيعة تزايروا عربوش عادات شو يتصافحوا يتشباب بدأنا بعد العقد عند قال كتقابوا بها لا يتشباب بدأنا سيدوش من دزيهو النبي صلى الله عليه وسلم قال قبوا قالت النساء سيدوش من قالوا ألا تصافحنا يا رسول الله أتجبتون موي كما صافحت الرجال وأنتم نتبت كنيانا تجبتون موي ألاتهم قال صلى الله عليه وسلم إني لا أصافح النساء أني سيتنا لجبت مال النبي صلى الله عليه وسلم هذا دين رسول الله صلى الله عليه وسلم يا الله من التنيا ديننا ليس هو دين المتشددين ولا دين الوهابيين ولا دين الذين يتبعون الجديد طيب سوت شدم بلوت يوهابية دين وإن يعتباك وش دين لم يا رسول صلى الله عليه وسلم ديننا والمعازف يا موسيقى مسارا حلال ما يدرقوا سوت شمت علو يا الله من الدنيا كأن شباب بأمت بفيت يتناقروا التنبيتنا الله ባሳወቃቸው እውቀት የተናገሩት ነው نعم በአሁን ሰዓት የሙዚቃ መሳሪያ በአደባባይ ነሺዳ ተብሎ በእስልምና ስም ይሄው ጆሮአችንን እያደማው ነው አንድ ሰው ራሱን ወደ እስልምና ራሱን ወደ ሱና ካስጠጋ የሚያዳምጠው ሙዚቃ ሳይሆን ነሺዳ ነው ነሺዳውን ከሙዚቃ የምትለየው በደንብ ስታደምጠው አላህ ይላል ወይም መሐመድ ይላል ወይም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይላል ከዛ ውጭ አትለየው የሙዚቃ መሳሪያ ነው የሚጠቀሙት ኢና ሊላሂ ወኢና ኢለይሂ ራጂዑን هنا أمة الإسلام يبتاج هذا وكذلك منظومة ميبالا سوت حضرة بلو تسبسبوا دبي مالو يزلالو يدلقالو يفاتشالو يجوهالو هنا دين الرقو يزالو وهو دين النصارى ينصارى وش دينه يقول الله تعالى وما كان صلاتهم عند البيت إلا مكاء وتصدية كعبة زند سيسجدوا صلاتهم من نبر على الله تبارك وتعالى مشركوش إلا مكاء وتصدية ما فاتت ما تنفب نبر على الله على سبيل الذنب والتوبيخ يتكسوا يوكساتشو ነው ለምን ታፋጫላችሁ አላህ ቤት ዘንድ ለምን ታጨበጭባላችሁ ነው ማፋጨት ማጨብጨብ ዲን ተደርጎ የተያዘበት ዘመን ላይ ነው ደረሰው في بيت من بيوت الله في مساجد الله መስጂድ ላይ ሰዎች የሚያጨበጭቡበት የሚደልቁበት ዘመን ላይ ነው ደረሰው كذب من الله ملكتنا عليه الصلاة والسلام في حديث آخر بل إلى حديث الشولي بس دي لي الجبال أم بزو فتناوش بزو مكراوش يمتعلو حذيفة بن بال صحابي الله حذيفة بن اليمان رضي الله عنه وأرضاه من إلى
كان الناس يسألون رسول الله صلى الله عليه وسلم عن الخير وكنت أسأله عن الشر ሰዎች አላህ መልእክተኛን ስለ ኸይር ነበር የሚጠይቋቸው አለ ስለ ጥሩ ነገር ለምን ለመስራት እኔ ደግሞ ስለ ሸር ነበር የምጠይቃቸው አለ ለምን እንዳልወርቅ ሸር ላይ እንዳልወርቅ እኔ ሁሌ ስለ ሸር ነበር የምጠይቀው አለ ሰዎች ስለ ኸይር ሲጠይቁ እኔ ስለ ሸር ነው የምጠይቀው አለ ከዕለታት አንድ ቀን እንዲህ ብዬ ጠየቅኳቸው አለ قد جاءنا الله بهذا الدين بهذا الخير الله ይህንን ኸይር ነገር አምጥቶልናል አላቸው ማንም እስልምና فهل بعد هذا الخير من شر ከዚህ ኸይር በኋላ ሸር ይመጣል ወይ ብሎ ጠየቃቸው ከዚህ ኸይር በኋላ የሚመጣ ሸር አለ ወይ ብሎ ጠየቃቸው ረሱሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ልክ ሰሃባዎች እንደነበሩበት ዘመን ኸይር ሆኖ ነው እስከ ቂያማ ቀን ድረስ የሚቆይ ወይስ ደግሞ ሸር ይመጣል قال نعم አው ሸር ይመጣል አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጣም ብዙ ሸር ይመጣል طيب فهل بعد هذا الشر من خير طيب شر ከመጣ በኋላ ደግሞ መልሶ ኸይር ይመጣል አላቸው የሁዘይፋን ጥያቄ قال نعم وفيه دخل አው ከሸር በኋላ ኸይር አለ ግን ፍቅር ያለበት ኸይር ነው ጥርት ያለ እንደ ሰሃባዎች ያለ ኸይር አይገኝም አለቀዛ ድሮ ቀረ ከዛ በኋላ ኸይር አለ نعم በትክክለኛው መንገድ ላይ ይጓዙ አሉ የአላህ ሰዎች አሉ نعم وفيه دخل ክልክል አለበት طيب يا الله መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ يأتي قوم ሰዎች ይመጣሉ يستنون بغير سنتي ويهتدون بغير هدي تعرف منهم وتنكر የሆኑ ሰዎች ይመጣሉ ከኔ ሱና ውጭ ሌላን ሱና የሚከተሉ ويهتدون بغير هدي ከኔ መመሪያ ውጭ ሌላን መመሪያ የሚከተሉ ሰዎች ይመጣሉ تعرف منهم وتنكر ታውቀዋለህ የነብዩን ሱና እንደማይከተሉ ታስተባብለዋለህ ግልጽ ነው መንገራቸው በቢድዓ ነው የሚጓዙ እንደ አይነት ሰዎች ይመጣሉ አሉ ነብዩ ካላ ሲፉም ለና ሁሉም ሰዎች ግለጽልኝ ባህሪያቸው ምንድነው መገለጫቸው ምንድነው قال صلى الله عليه وسلم ما معناه يا الله ملكتنا صلى الله عليه وسلم منالو هم قوم من جلدتنا يتكلمون بألسنتنا ከኛው ጎሳ ከኛው ቆዳ የሆኑ ሰዎች ናቸው በእኛው ቋንቋ የሚናገሩ ሰዎች ናቸው በሌላ ዘገባቸው ዱዓቱን على ابواب جهنم ወደ ጀሃነም በር የሚጣሩ ተጣሪዎች ይመጣሉ من اجابهم اليها قذفوه فيها ወደዛ ወደሚጣሩት ጥሪ ላይ እሺ ብሎ የተከተላቸው ሰው እዛ ጀሃነም ውስጥ ይቀዝፉታል አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዱዓት على ابواب جهنم ወደ ጀሃነም በር የሚጣሩ هؤلاء الدعاة وللاسف كثروا في هذا العصر በዚህ ሰዓት ወደ ጀሃነም በር የሚጣሩ ተጣሪዎች በዝተዋል ከአንድ ሺህ ዓመት በፊትም የአላህ መልእክተኛ እነዚህ ሰዎች እንደሚመጡ ተናግረዋል የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሐዲታቸው እንደገለጹት يتكلم الرويبضة في أمر الأمة ሞኞች ቂላቂሎች ዕውቀት አልባ የሆኑ ጃሂሎች በዲን ጉዳይ ላይ ይናገራሉ ምን ብለው ገልጸዋቸዋል ሱፈሃኡ الأحلام አስተሳሰባቸው ከዱንያ የማይዘል አካሄዳቸው ከዱንያ የማይዘል የዲን ስሜት የዲን ፍቅር የሌላቸው ዲኑን እንመራለን ብለው ይቀመጣሉ በዛ ሰዓት ፈተና ይከሰታል ስለዚህ ወደ ማን ነው መመለስ ያለብን ወደ ቀደምቶችን መከተል አለብን እኛ ምንም እንኳን አኺሩ ዘመን ላይ ብንሆን طيب የተለያዩ መለያየት አለመግባባት የተለያዩ መንገዶች የተለያዩ አንጃዎች እንደሚበዙ ድሮ ተነገረው አዲስ አይደለም ሊያስደነግጥህ አይገባም ልክ ሰሃባዎች እንደጠየቁት ለምን መለያየት ይከሰታል ሳይሆን ማለት ያለበት የትኛው አናት የጀነት መንገድ ይሄ ነው ጥያቄ ሊሆን ይገባል
እንኳን ባይነ ሰው ተለያይቶ ያየው ይቅርና ሰው ሳይለያይ የአላህ መልእክተኛ ሰው ሳይለያይ አንድ በሆነበት ሰዓት ምን አሉ? ستفترق هذه الأمة إلى 73 فرقة እቺ ኡማ ለ73 ትሰነጠቃለች አሉ። لم يقل الصحابة لما صحابዎች ለምን አላሉ? ለምን እንለያያለን? ለምን ይሄ ልዩነት አላሉ? ግን የትኛው አይነት ትክክለኛው መንገድ ነው ያሉት? ለምን ይሄ ልዩነት የሚባለው ነገር አምሩን ከውኒ አላህ የወሰነው ነው አይቀርም። አላህ ከወሰነው ከዛም ከዚህ ጋር ሆናለሁ እንዳትል ከጀነት ሰዎች ጋር ብቻ ነው ልትሆን የሚገባ። قال صلى الله عليه وسلم يا الله መልእክተኛ عليه الصلاة والسلام نالو فإنه من يعش منكم فسيرى اختلافا كثيرا أنه كنانተ ውስጥ ህይወት ሰጥቶት የሚኖር ብዙ መለያየትን ያያል። وإياكم ومحدثات الأمور ከነገራቶች አዲስ ነገሮችን ተጠንቀቁ፣ አስጠንቅቁም። አዲስ ነገርን ተጠንቀቁ። فإنها ضلالة ምክንያቱም አዲስ ነገር ጥመት ነው። አዲስ ነገር ሲባል إذا كان في أمر الدين በዲን ጉዳይ ላይ ያለ አዲስ ነገር ዲን ፋሽን አይቀበልም። ዲን አይቀየርም። الدين قديم الدين عتيق ዲን ጥንት ነው። طيب كذا من قال الله መልእክተኛ عليه الصلاة والسلام فمن أدرك منكم ذلك ከእናንተ ውስጥ ሰዎች ሲለያዩ ቢድዓ ሲመጣ የደረሰ ሰው አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም فعليه بسنتي አደራውን በኔ ሱና መጠበቂያው መፍትሄው የብቻ ነው ማለት ነው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና መከተል فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين من بعدي ከኔ በኋላ የተመሩ የሚመሩ የሆኑ ምትኮችን የኔን ኹለፋዎች ሱና አቢ በክር ወዑመር ወዑስማን ወዓሊ ረዲየላሁ ዐንሁ ወአርዳሁም የነሱን ሱና ይከተል። አብዱ ዐለይሃ ቢነዋጅል በኒ ሱና ላይ በክራንች ጥርሳችሁ ነክሳችሁ ያዙ። ይሄ ቃል ለምን መጠቀስ ተፈለገበት? ሱናን እንዳትከተል የሚያደርጉ ሰዎች አሉ። ከዛም ከዚህም እንድትሆን የሚፈልጉ ሰዎች አሉ። የምርጫ ካርድ መሰብሰቢያ መጠቀሚያ ሊያደርጉ የሚፈልጉ ሰዎች አሉ። አኺራ ጉዳይ እንዲስተካከል አይደለም የሚፈልጉት። ትክክለኛውን መንገድ እንድትይዝ አይደለም የሚፈልጉት። እሳቸውን እንድትደግፋቸው ብቻ ነው የሚፈልጉት። እንደ አይነት ሰዎች አሉ። ሱናን አጥብቀህ ከያዝክ የማይመቻቸው ሰዎች አሉ። ሱናን ሲያዩብህ ፊታቸው የሚቀያየሩ ሰዎች አሉ። ሱናን ሊመነጭቋቸው የሚፈልጉ ሰዎች አሉ። አቡ ዐለይሃ ቢነዋጅል በክራንች ጥርሳችሁ የነብዩን ሱና ነክሳችሁ ያዙ። የሚጠራመት አለ ማለት ነው። የሱናን ሰዎች የሚጠራመታቸው አለ። ሊቆራረሷቸው ይፈልጋሉ። የተለያዩ ጥመቶች የተለያየ ዓላማ ቢኖራቸው የሱና ሰዎች ላይ ግን አንድ አይነት መልእክትና አንድ አይነት አቋም ነው ያላቸው። وإن بني إسرائيل تفرقت على 72 فرقة بني إسرائيل ل72 تلايتوا على وتفترق أمتي على 73 فرقة يتشي أمة دقمو ل73 تلايالت شالو نعم كلهم في النار إلا واحدة عنده ستكر كلهم يسعدوا على النبي صلى الله عليه وسلم كلهم في النار إلا واحدة عنده ستكر كلهم يسعدوا صحابة وش من قالوا قالوا من هم يا رسول الله أنت يا الله ملكتنا وياتشنا صايم التوطى أبودن أساتي ما تقبوا أبودن ما نج يصحابوا وتشتياقي يشوفوا إلى سؤال ياتي جنة متقبوا من قريتنا وانج ما لما بس الفلقوا عند سون أتبتات أتلاي أحباش صوفي سلفي أتبل كلهم مسلم كلهم سني يتوب عليه كلهم أهل السنة وبلال هذا أولا كذب إيه يكذبه الواقع نباراوي تثبت يمي استبابله وشتنه وثانيا ولتنيو غش للأمة أمون ما تال المشودنه خداع أمون ما تالنه سلزي يهو يفلكون أما لك ما يستشلال يفلكون ما كذل تشلال له أساتي قوال مالك لابد أن نبين الحق للناس لا سويت حقا ما مرارة مجلس ألم بذكر الأوصاف بذكر أسماء الجماعات بغير خوف
لومة لائم في دين الله سبحانه بالله دين الله يوقعشن وقصا سانفرا أمتن قلت مرة قال لبن ما برارات قال لبن النبي صلى الله عليه وسلم قيل له مفرق يا الله من يتنى بتاتن تبلوان أباتنا لجون بتاتن بالنا مستفاتا زمدنا زمد الله يتبلوان النبي صلى الله عليه وسلم زارب لي سنن قلت مرقن سو مفرق بلوم يسبو سوچال بتاتاي التفريق في أصول الدين واجب بدين مسارة لي في أصول الإيمان في باب التوحيد في باب السنة بسنة رأس بتوحيد رأس لي سوچل ملايك قدنهم ليؤمن من آمن ويكفر من كفر يأمن اندامن يكاد اندكت أما جمع من هب ودب ومن كفر وآمن ومن ابتدع واتبع يكادونهم يأمنونهم بدعا بسراونهم سنة بسراونهم مسبسب هذا خلاف السنة هي سنة كرارة من قواعد أهل السنة والجماعة كأهل السنة والجماعة مروج عندنا ثقف ثم جمع سوتشن أسلتناتشو بالسنة بسنة ثم جمع كذا مسبسباتشو السنة مصدر الوحدة سنة عندنا تبنشو كلاتشن سنة بالنس باندرس لا بالتلاين والبدعة مصدر الفرقة بدعة دقمو يلي ينت يعلم مقبابات يمن تارك يمن سنتاتك من قد من جمالة بدعة بدعة اسكت سرى درس الله أرأيتم يعني هل رأيتم الناس يختلفون في عيد الفطر في عيد الأضحى عيد الفطر لا عيد الأضحى لا مسلم والسلاء يؤيتات شوان أجيبوني بالله عليكم مسلم قطر بستم بادبابا إلي بأي منقر إلي ستة رامس انكوان أدرس سبابا دس إلي دس إلي لأنه سنة نو عيد الفطر سنة وعيد الأضحى سنة السنة مصدر الوحدة سنة عند الرجال مالك وإذا جاء الاحتفال بمولد خير البشر نبينا محمد صلى الله عليه وسلم يا نبي ولدت ما كبر سيبت أدقمو ترى الناس يختلفون سوش الله يتملكتان يتدابرون سوش جرباش السنة يتملكتان ما السر مستر منه لأنها بدعة نوع البدعة تفرق بدعة إلهية بدعة سنتك طيب من دونه مرة قال لبن عند لبهم مولد إلهية ما نتعلم مولد بدعة نو كل سو مولد انتتو وده سنة امتع دين الإسلام له الاتباع تشالون عيد الفطر وعيد الأضحى النزيد بتشاننا كبر يزاننا عندنا هنا مولد ما كبرهم مولد أكبر مولد ما كبرهم مولد أكبر سلزي ولا تنم ما ينشلالن هاي فكرن بديناش هاي تشالن مولد عند أدرجنا مولد إلهينا يبتعتنا يسنتعتكنا هايلاتنا يادكمنا لأن فيه شرك مولد الشرك اللبد منوي لا أعلم من دي لولاه ما كان ملك الله منتظما دنيا وأخرى به كل قد افتتحت من بال نبي باينوري الله سلطان يسكال لتبين بلو منوينه مولد لليت لا يمكران برزن جمكارو سند شرك اللب أنتم نور ملاذ الأمة انظرونا بعين الرحمن ملو نبي صلى الله عليه وسلم ترى من زملاء لمن ليلة المولد مكرر لمن أنت الله من التنياوي يا أمه كل متجع ملاذ الأمة من لاذ يلوذ انظرونا بعين الرحمة بين بازنة عينوت ملكة أنت الله من التنيا مبالو مول الليل إن من نقول قل أعوذ برب الناس قل أعوذ برب الفلق فالله من التنبكوا إذا استعنت فاستعن بالله وإذا سألت فاسأل الله ينو دينك مولد الله لم الاختلاط بين الرجال والنساء بس يتنبو عندما كان ميكالكل طيب البدعة تفرق بدعة إلهية لذا يقول شيخ الإسلام ابن تيمية رحمه الله تبارك وتعالى شيخ الإسلام تيمية الله يزلت شونا ميلالو يقال أهل السنة والجماعة أهل السنة يسنة سوش والجماعة يا جماعة سوشنا السنة عند الرجال أهل البدعة والفرقة يبدأ سوش يلي يمن سوشنا
طيب ስለዚህ ቢድዓ تفرق الناس ሰውን ይለያየ አንድ መሆን ከተፈለገ ሁሉም በያለበት ላይ ይረጋጋ ይሄ የፖለቲካ ኢሹ የፖለቲካ ቀመር የፖለቲካ ካልኩሌተር ነው በዛ ሂሳብ የሚሰራ አንተም እዛ ሄድ አንተም እዛ ተቀመጥ ላበስ عليه ይሄ የፖለቲካ ካይር አማ ዲን ከሆነ ሱና ያዘ በሱና ላይ ይጽና ቢድዓ ያዘ ሰው فليترك البدعه بدعه ሊተው ለምን ነብዩ ብለዋል ወኢያኩም ወሙህደታት الامور ያላህ መልእክተኛ ንግግር እኮ አዲስ ነገርን ተጠንቀቁ فإن كل محدثة بدعة ሁሉም ቢድዓ ነው ብለዋል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁሉም አዲስ ነገር ቢድዓ ነው ይሄንን ወሲያ ነው ማስተላለፍ ያለብን ከእናንተው ሰዎች ሲለያዩ ያያሰው فعليكم بسنتنا ሱናን ያዙ ነው ያሉት طيب وكذلك بارك الله فيكم اذان ስለደረሰ አዘን ተደርጋላችሁ طيب بعد الاذان ትንሽ መቀምቀም ያደርጋል ንግግሬን ጨርሳለሁ بارك الله فيكم وجزاكم الله الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح والصلاة القائمة محمدا وسيلة الفضيلة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على وبارك على محمد وعلى آل محمد إنك حميد طيب إن شاء الله تعالى ቀደምቶችን መከተል ወደ ጥንቱ ወደ ቁርአን ወደ ሐዲስ መመለስ ወደ በላይነታችን እንድንመለስ የሚያግዘን ብቸኛው መንገድ ነው ከተቀረጠብን ለመውጣት የነብዩን ሱና መከተል ብቸኛው መንገድ ነው ልናውቅ የሚገባው ይሄ ኡማ ሊረዳ የሚችለው ውስጡ በመስተካከሉ እንጂ ቁጥሩ በመብዛቱ እንዳልሆነ ልናውቅ ይገባል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም قال تتداعى عليكم الامم ህዝቦች ይጠራሩባችኋል አኺሩ ዘመን ላይ ያሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይጠራሩባችኋል ያም እናንተን ለማጥቃት ያም እናንተን ሁሉም ጣቱን ወደ እናንተ ይቀስርባችኋል አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰሃባዎች ምን አሉ قال اوا من قله ከቁጥር ማነስ የተነሳ ነው አኺሩ ዘመን ላይ ሁሉም ሰው ሙስሊሞች ለሚተቋቋመው قال የአላህ መልእክተኛ አለይሂ ሰላም ምን አሉ لا ከቁጥራቸው ማነስ አንፃር ሳይሆን በልሁም كثير ኡመቶች አኺሩ ዘመን ላይ ብዙ ነው ራሱን ወደ እስልምና የሚያስጠጋው لا اله الا الله محمد رسول الله የሚለው ብዙ ነው ولكنهم غثاء كغثاء السيل ነገር ግን እንደ ባህር አረፋት ናቸው አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባዶ ናቸው ማለት ነው እጅባ የለም እጅዓ ብቻ ነው ነብዩን መከተል የለም ሙገታ ብቻ ነው እስልምናን መምሰል የለም ሙስሊምን ማለት ብቻ ነው ሱናን መከተል የለም ሱንይ ነኝ ማለት ይሄ ነው ብዙ ናቸው ቁጥራቸው ነገር ግን ከጉሳኢ ሰይል እንደ ባህር አረፋት ናቸው አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የትክክለኛ ሱንዮችን ትክክለኛ ቀደምቶችን የሚከተሉ እንሁን
የትኛው መከራ መውጫ ወደ ቀደምቶች መመለስ ብቻና ብቻ ነው። يقول عبد الله بن مسعود ሚላሉ اتبعوا ولا تبتدعوا ተከተሉ አትፍጠሩ አዲስ ነገር አታምጡ አትፈላሰፉ فقد كفيتم ዲራ በነቢዩ ተበቅታችኋል الشارع هو الله ثم رسول الله صلى الله عليه وسلم ዲን ላይ መደንገግ የሚችለው አላህ መልእክተኛው ናቸው ከዛ ውጭ መከተል ነው እናንተ ويقول الأوزاعي وبكلام الأوزاعي أختم كلام بالإمام الأوزاعي نقرين نجرسالنا الإمام الأوزاعي عنده هلال اصبر نفسك على السنة نفسهن بسنة لأتنا ينبي سنة بمكة اللي راسهن أتنا الإمام الأوزاعي من كبار التابعين كتل الله التابعي وجوست أن يوناتش أبو عمر الأوزاعي رحمه الله اصبر نفسك على السنة نفسهن بسنة لي أتناو بسنة لي مزنة تعلم وقف حيث وقف القوم سوتشوا بقومبت ليكم ولم يقل حيث وقف قوم سولوا قومبت ليكم أرلم يقول حيث وقف القوم العهد بلنج حيث وقف القوم أي الذين سلفوا قدمتش بقومبت ليكم الناس قومبت ليكم يسروا تنسرا يتوت انتو تاو يتناقروا تنتناقر وقف حيث وقف القوم قدمتش بقومبت ليكم وقل بما قالوا يتناقروا تنتناقر وكف عما كفوا عنه يتكلكلوا تنقر تكلكل قدمتش من تكلكلوان من تناقروان هي السبب ከነፈሰው ጋር አትንፈስ ዘመኑ ጋር አትሂድ ዲንህ ጋር ሂድ نعم እኛ ከዚህ ጋር እንሄዳለን ጊዜው በሰለጠነ ቁጥር አዳዲስ ቴክኖሎጂዎችን እንጠቀማለን ይሄ በዱንያ ጉዳይ ላይ ነው አማ በዲን ጉዳይ ላይ ዲናችን ድሮም የሰለጠነ አዲስ ተረጓሚ ያስፈልገውም ቁርአን አዲስ ዘመኑ ጋር እንዲሄድ ተደርጎ መጠምዘዝ አያስፈልገው ዲናችን የድሮ የሰለጠነ طيب واسلك سبيل سلفك الصالح من قالوا يقدمتوچن መንገድ ተከተል الصالح እነዛ ቀደምቶች ደጋግ ይሁኑ ቀደምቶች ሰለፉን እኮ طالح አለ هناك سلف صالح وسلف طالح መጥፎ ቀደምት አለ መልካም ቀደምት አለ አንተ ልትከተል የሚገባው سلفك الصالح ደጋግ ቀደምቶች ደጋግ አይማዎች አሉ الصحابه والتابعون أتباع التابعين الأئمة الأربعة أبو حنيفة النعمان بن ثابت الإمام مالك بن أنس إمام دار الهجرة والإمام الشافعي محمد بن إدريس والإمام أحمد بن حنبل إمام أهل السنة والجماعة هؤلاء أئمتنا نزيه الله أئمة وتشاتشنا ينسوا من قرتكتا أنه يسوج أهلا يتفتروا بدعوة يكون هبا مولد من بالي أكالو نشيدا من بالي أكالو منظومة من بالي أكالو أردت المذهب في قنقرة مولد منظومة نشيدة من بالله باب المولد باب المنظومة باب النشيدة ملل باب البول والغائط ملل باب أداء يعني أداب دخول الحمام ملل شندبين سكبا عنديتنو ستكمت عنديتنو بقى نجرنو بقرا مكمت على بالنزي راسو فقه رسول لعل كلهم تدكسوا المالك ነገር ግን ይሄ ዛሬ ላይ ሰዎች የሚነታረኩበት ትላልቅ ራስ ግን የለም ይሄ ምን ይጠቁማል ድሮ የለም ማለት አሐዲስ የመጣ ነገር ነው የሚያባሉን በዚህ ነው ማለት ለዚህ ነው ከሃዲያን ለጥመት እውቅና ይሰጣሉ ለሐቅ ግን እውቅና ይሰጣሉ ለምንድን ነው በእስልምና ስም የተሰሩ ቢድዓዎች እኛን እንደሚለያዩ እንደሚያባሉን ስለሚያውቁ ስለሚረዱ ለጥመት ቡድን ይደግፋሉ أعداء الإسلام ضريح لمسرات كفرنساي إثيوبيا لي بهنزا يتسرى ضريحا من لمسرات ضريح مسجد قنيا فرسال لمن دنو ضريح مسرات ضريح مملك أكر يكبر أفر مدتات أكبر أفر لي من كبالن مش عنده سو للشهادة كبر لي يقولوا لي سوتي مالن مسلمون عندهم مالك ما تشو سلم ياكو بدعسيون التببران يا الله بيسيون كن يفرس شوف سلزي ولا قدمتوش منقر من ملس بتشنو مفتينو جعلني الله وإياكم من الذين يستمعون القول
ويتبعون أحسنه. جعلني الله وإياكم من الذين يتبعون ولا يبتدعون. اللهم إن أحييتنا فأحينا على التوحيد والسنة، وإن توفيتنا فتوفنا على الإيمان. اللهم وفقنا للاتباع، اللهم خلصنا من الإشراك بك والابتداع في دينك. اللهم إنا نسألك التقى والعفاف والغنى. اللهم انصر الإسلام والمسلمين، اللهم أذل الشرك والمشركين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. اللهم اهد ضال المسلمين. فالسلام عليكم ورحمة الله وبركاته.